شتيه يفستر عفتا يزقا مدا يدكتر فتا سبم يا يمراك ستنكاتا باك ما تدك ما تأوتا فارا آكبري أسج تفرنن بشارام سر بسيرج عريا تاوري من بدن يفج كرم بدنا رتسم يكما وهتو تورت سبمو تتباشد فرفم مدر بياركهم بدنو قوتا يوراهم تانت كريتا شراكام عمتنا بسابر من بته بشتا باقو جابا فيابته ارس يقود دي ورت يابته الدر يا سريبة بن كيسمت وقامتا ترجر يتددو بمتنفر ادراما يا شاير قبكر يبازرا بارم كيلك يكفر يرترك شي دربك يبسر كرزاي عامي ترمتر اففو يا مزدرش بتقور رغم مدر اي چمنه ما يكزرو قشرته صبر شبر شر بارم باسم شبسيده افور مركنم باجرم قزنم ناچامات سسمورا موساچنم ينسبوتم يموت سبتنم وطايد فرمي ويان كنتتنم بساق صوت ترا كورنتتت شفي فريرك سبم بكيس من أبرته عطان ترنبار تسبترافت يتام بش سبو تقزر تساكت بافم باسم ما كرفم